عن ابی ہریرہ رضی اللہ عنہ ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال: الرجل على دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ واجہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمائنتگ کہ مردم وتی دوست و سنگت ءِ راہ ءِ سرا ایں۔ اگن شما زانگ لوٹے کہ آ کجام فکر و خیال ءِ مردمے، گڑا ہمے بچارے کہ آ کئی گوما سنگتی کنگا ایں و دوستی کنگا ایں۔ چہ اے حدیث ءِ تہا ہمے فائدہ رسی کہ مردم مردما چون زانت، چون زانت کہ اے مردم اے ذہن و اے خیال ءِ مردمے۔ اگر ما زانگ لوٹیں یکے ءِ بابت ءَ، گڑا ما آ بزانیں کہ کئی گوما ہمراہداری کنگا ایں، کئی گوما ہمراہ ایں، کئی گوما نندیت و پاد کیت ایں، کئی سنگتی و دوستی ءَ کنگا ایں۔ تو اگر آ مردم کہ شہمیں مردمے، شریں مردمے، جوانیں مردمے ہمراہ ایں، شریں و جوانیں و صالحیں و نیکیں مردمے گوما دوستی و سنگتی کنگا ایں، تو ما ہمے بسمجھیں کہ آ مردم شریں و جوانیں خیال مردمے۔ اگاں یک مردمے بدیں مردمانی، خرابیں مردمانی سنگتی و دوستی ءَ کنگا ایں و آئی ہمراہ ایں، تو ما ہمے زانیں کہ آ یقیناً بدی ءِ و خرابی ءِ دوستداروکے۔ و ہمے وڑا ہما پت کہ ہستاں، ہما کماش کہ ہستاں، آ وت نیک و صالحاں، تو عموماً آہانی چک ہم نیک و صالح بنگ و چماہاں چہ تربیت حاصل کننت زوراں۔ و ہمے وڑا لہتیں انچیں کماش و پت ہستاں، اللہ معاف بکاں، کہ آ نشہ ءِ آماچاں، تو ما ہمے گندیں کہ آہانی چک ہم نشہ ءِ آماچ بنگ و پرچہ کہ چماہاں چہ تربیت زوراں و چماہاں چہ سبق سکاں ہمے بدیں و سلیں کارا شروع کننگو۔ تو اگاں ما شما لوٹیں کہ مئے چکانی تربیت شر بہ بی، مئے براتانی تربیت شر بہ بی، تو ما آہانا چشیں مردمانی ہمراہیا میلیں کہ آ بدین و سلین و ناشریں مردماں۔ تو ما زور بدیں کہ آ ہما مردمانی گوما ہمراہ ببنگ و ہما مردمانی گوما سنگتی و دوستی بکننگ و کہ آ نیکین و جوانین و صالحیں انسان مردماں۔ تو عموماً مئے چاگرد ءِ تہا اے چیزانی سرا لاپرواہی بوگا ایں و بازیں ہنچیں انسان ہم ہستاں، ما باز مردم ءِ دپا ہمے گپ اشکتہ کہ مردم مردما خراب کت نہ کن، کس کسا خراب کت نہ کن۔ اے غلطیں گپے، اے غیر شرعی گپے۔ بلکیں اسلام، شریعت ہمے چیزا گوشی کہ مردم چما وتی سنگتا چہ زانگ بی و ہمے وڑا شہمیں دیوان ہستاں، شہمیں مجلس ہستاں، اشانی تہا نندگے و اشانی تہا فائدہ بازیں۔ مثل الجلیس الصالح والسوء، ہنچو کہ حدیث تہا ہستیں کہ شہمین و شریں دیوانے مثال عطر و سینٹ ء گوں استائے دکان ء مثال ء ایں۔ یعنی یک مردمے یک عطر و سینٹ والا دکانے تہا نندی، اگاں آ چہ عطر و سینٹاں چہ مجاں، بلے آئی ء وشیں بو بی۔ و ہمے وڑا یک مردمے آ استائے کوٹی و ہما کڈو ء تہا نندی، آئی ء جاگہا نندی، تو لازم نہ انت کہ جلی بسٹی آئی ء پشکا بسوچی، بلکیں آئی ء دوت و لگاں، آئی ء دوت ء خرابیں بو و لگی۔ تو ہمے وڑا اگاں مئے چک، مئے برات، مئے عزیز و اقارب و رشتہ دار شہمیں مردمانی دیوانا ننداں، شہمیں مردمانی گوما ہمراہ بنگوں، تو آ شر باں، جوان باں۔ و اگاں بدیں و سلیں و ناشریں مردمانی ہمراہ باں و آہانی دیوانا ننداں، یقیناً آ خراب باں۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا دین ء سمجھگ ء و فہمگ ء توفیق بداں۔